جانوراں توں بدتر زندگی گزارݨ والے جیڑھے اڄ انسان دی طرح انسان زندگی گزاردے ہن، اے احسان ہے محمد مصطفیٰ دے اس دین دا جیڑھا حضور ݙسیا ہے۔ تے اس دے اجر وچ، اس دے بدلے وچ جیڑھی شے امت توں قرآن دی زبانی منگی ہے، او مودت فی القربیٰ۔ ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ قرآن دی آیت پھر پڑھ دینا، قل لا اسألکم، فرمایا میرا محبوب کوئی سوال نہیں کرنا انہاں دے تے، علیہ اجرا، اس دین دے اجر تے، الا المودۃ فی القربیٰ، مگر سوائے فی القربیٰ دی مودت دے۔ اس پورے دین دے بدلے، پہنچاݨ دے بدلے جیڑھی شے رب منگی ہے۔ والی خراسان شہنشاہ پاک نے فرمایا، مولا فرمایا کہ مامون، بظاہر اس وچ شان اہل بیت ہے، مگر دراصل اس دے اندر شان مصطفیٰ ہے۔ ہائے ہائے۔ معصوم دا لطف لو ذرا جوانو، کتنا اپݨے مولا دے کلام دا لطف لے سکدے ہو۔ امام علیہ السلام فرمایا بھئی اس دے اندر شان مصطفیٰ موجود ہے۔ بھرے دربار آکھیا، فرزند رسول، بظاہر تو شان اہل بیت ہے، شان مصطفیٰ کیڑھی ہے؟ امام علی بن موسیٰ رضا فرمایا، اللہ ساݙے نانے محمد مصطفیٰ توں علاوہ کسے نبی نوں اجازت ݙتی نہیں کہ امت توں اجر رسالت منگے۔ نعرہ حیدری۔ اس دا دوسرا راز ہے مسلمانوں، واہ، واہ، کہ واہ۔ کسے نبی نوں ایسے اہل بیت ملے ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ بے شک۔ کسے نبی نوں، آدم علیہ السلام اجر منگدے تو آدم دی اولاد دے پتراں وچ قاتل ہے قابیل، ہاں، ہاں۔ علیہ اللعن والعذاب، ہابیل علیہ السلام دا۔ بے شک۔ نوح علیہ السلام دا پتر ویکھ لو، باپ آہدا میرے نال بیڑی وچ ٻہو، ماں آہدی ہے پیو ول نہ جاویں۔ جنت ماں دے پیراں ہیٹھ ہے۔ یاد رکھے مسلمانوں، جنت ہر ماں دے پیراں ہیٹھ نہیں، جنت اس ماں دے پیراں ہیٹھ ہے جیڑھی شوہر دی فرمانبردار ہوئے۔ ہاں، ہاں، ہاں۔ اسلام ہے، اے خوبصورتی اللہ دے اس دین دی۔ بلے، بلے، بلے۔ جیڑھی شوہر دی فرمانبردار ہوئے، بے شک۔ نوح علیہ السلام بھی اعلان نہیں کر سکدے، تو بہت دیر ہو جائے گی اگر ایک ایک نبی گݨݨ لگا۔ جیسے اہل بیت اللہ محمد مصطفیٰ نوں عطا کیتے۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ اور میرے اہل سنت جوانو بھی ذہن وچ رکھنا، تہاݙے پیراں اتے جیڑھی رب انہاں دے اجر رسالت منگی آل محمد اتے، واہ، واہ۔ اے اس وجہ توں نہیں منگی بھئی سیدہ محمد دی بیٹی ہن، علی محمد مصطفیٰ دے چچا زاد ہن، ہائے ہائے۔ حسن حسین نواسے ہن۔ اے رشتے داری دی وجہ توں لائق تعظیم نہیں ہن۔ رشتے بݨے بعد اچ، اے بݨے رشتیاں توں پہلے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ نہیں سمجھ آئی؟ اللہ تعالیٰ آباد اور شاد رکھے۔ اللہ نے انہاں دا جیڑھا، اللہ رشتے داری نوں اہمیت نہیں دیندا۔ جے رشتے داراں دی مودت ہے تو ہݨ رشتے دار تاں نبی دے ہور بھی ہن۔ اے ڳالھ ہے۔ جتھے جتھے تاجدار مدینہ نے نکاح کیتے، انجے ڳالھ ہے۔ سارے رشتے دار ہن، تسی نہ بھی منو تے رشتے دار ہن۔ اے ڳالھ ہے۔ تسی منو تاں بھی رشتے دار ہن۔ لیکن یاد رکھے جوانو، اتھے معیار رشتے داری نہیں ہے۔ میں قرآن وچ ایک مثال نال واضح کردا۔ اللہ نے آدم علیہ الصلوٰۃ والسلام دا سجدہ کروایا۔ ٻہہ جا بھائی، ٻہہ جا، اتھے ٻہہ جا۔ آدم علیہ السلام دا سجدہ کروایا علیٰ کل شیء قدیر نے۔ جی۔ کیوں کروایا؟ کی وجہ ہے؟ کہ شوہر حوا، والد ہابیل ہوݨ دی وجہ توں، صاحب صحیفہ ہوݨ دی وجہ توں، اول بشر ہوݨ دی وجہ توں؟ نہیں۔ تو پھر سجدہ کیوں آئی؟ انی جاعل فی الارض خلیفہ۔ آدم علیہ السلام دا سجدہ خلیفۃ اللہ ہوݨ دی وجہ توں آئی۔ ہائے ہائے۔ عزیز مصر دے دربار وچ آؤ مسلمانو، یعقوب علیہ السلام، زوجہ یعقوب اور یعقوب علیہ السلام دے 11 پتراں یوسف نوں سجدہ کیتا۔ ہائے ہائے۔ کیا بھائی سمجھ کے کیتا؟ گھبرا ڳئے ہو؟ کیا بیٹا سمجھ کے کیتا؟ کیوں کیتا؟ فرمایا، نبی اللہ ہووݨ دی وجہ توں، آدم دا سجدہ خلیفۃ اللہ ہووݨ دی وجہ توں، یوسف دا سجدہ نبی اللہ ہووݨ دی وجہ توں۔ پھر ہر دور دا بندہ یاد رکھے، اگر محمد زہرا دی تعظیم کردن تاں بیٹی سمجھ کے تعظیم نہیں کردے۔ بیٹی سمجھ کے کردے تو تیرے تے بھی واجب ہے، توں دھی دی کیوں نوں اٹھ کے تعظیم کردا؟ ہائے ہائے۔ معلوم ہویا تیریاں میریاں دھیاں ہور ہن۔ ہائے ہائے۔ محمد مصطفیٰ دی اللہ نے جڑا ہک کرم کیتا ہے نا کہ دھی ایسی عطا کیتی اپݨے نبی نوں۔ سبحان اللہ۔ سیدۃ النساء العالمین، عالمین دیاں مستوراں دی جڑی سردار ہے۔ فرض گھرانے دے کہ فرد جے ویکھدے جاؤ، انہاں نوں پڑھدے جاؤ کہ انہاں دی کی شان ہے تے کی زینت ہے۔ اے اس علیٰ کل، چراغ وچوں چراغ۔ اکثر میں تنہائی سوچدا ہاں بھئی چراغ وچوں چراغ روشن کر کے تے پھر پہلے چراغ نالوں بھی دوسرا چراغ روشن کرنا، تے پھر پہلے دی بھی کیا بات رہݨی تے دوئے دی بھی کیا بات رہݨی۔ اے اس رب دا کم ہے۔ ویکھو نا، محمد توں بعد علی جیسا چراغ۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ حضور توں بعد کی زندگی ہوئے گی؟ آقا علیہ الصلوٰۃ والسلام جس دے صدقے وچ ہر شے کی ہوئے گی، لیکن او تخلیق کار دی تخلیق ویکھو کہ محمد بعد علی۔ ہائے ہائے، واہ واہ۔ آ ٹھری تاں مسلماناں تاں ٻولی، علی، اکھ علی، زبان علی، ہتھ علی، سوچ علی، کردار علی، حیات علی، ہر عمل علی۔ بندیاں سوچیا بھئی علی دے بعد کون ہوئے گا؟ زمانے ویکھیا حسن۔ ہائے ہائے۔ اے علیٰ کل شیء قدیر دا شاہکار ای۔ حسن دے بعد بندے آکھیا، ہݨ حسن دے بعد ہݨ کہیں سیٹ لینی ہے؟ تے دنیا حیران ہی ہو ڳئی۔ ہݨ جیڑھا حسن دے بعد منبر تے آئے، اس نوں زمانہ حسین آکھدا ہے۔ نعرہ حیدری۔ اسی طرح تمام ائمہ، تمام ائمہ دی زندگی اور جس شہنشاہ پاک دا انتظار ہو رہا ہے، سبحان اللہ۔ زمانیاں دا خاتم ہے، او منتقم ہے۔ بے شک، بے شک۔ او ہر رلے ہوئے نوں اس دا حق ݙیݨ والا ہے۔ ہائے ہائے۔ او ہر ݙکھی نوں اس دا حق ݙیݨ والا ہے، ہر اجڑے نوں وساوݨ والا ہے، ہر اجڑے نوں وساوݨ والا ہے۔ بیت اللہ دی چھت تے اذان ہوسی، اذان دے بعد ہک لشکر اکٹھا ہوسی، لوگ اعلیٰ نسل دیاں سواریاں پیش کرسن۔ سواریاں بڑیاں اعلیٰ، مولا تسی کسے تے قدم رکھو، امام فرمیسن نہیں، میری سواری آوݨ والی ہے۔ ہائے ہائے۔ تھوڑی دیر دے بعد ہزاراں دے رش چوں بھڄدا ہویا مرتجز آسی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ گرمی وچ ٻہہ کے ہائے کر کے روݨ آلیا، مگر تیرے ذہن وچ ہووے بھئی کوئی سونے چاندی دے زیور ہوسن۔ مطلب تیرے ذہن وچ ہووے جیویں تسی شبیہ ذوالجناح دے اتے قیمتی چادراں، قیمتی سامان، قیمتی باگاں، قیمتی رکاباں نہیں۔ ہر نوں رواوݨا ای اس مرتجز آ کے، ایندی ڈھلی ہوئی زین ہوسی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اے معجزہ مظلوم کربلا دے عشق دا۔ اور اے عزاداراں دے ذمے، اسے وجہ توں تہاݙی قبر آسان ہے، دنیا آسان ہے، پل صراط آسان ہے، تہاݙا میزان آسان ہے۔ نبی آہدن میں نہیں روݨ ݙیݨا، علی آہدن میں عزادار نوں نہیں روݨ ݙیݨا۔ سیدہ پاک آہدن اے تہاݙے ذمے ہے، ایݙی گرمی وچ تاں کوئی ٻہہ نہیں سڳدا، تے مڑ ٻہݨا تے مڑ روݨا ہائے گرمی۔ جݙاں مولا ویکھسن نا، ڈھلی ہوئی زین ہوسی، کٹیاں ہوئیاں باگاں ہوسن، ترٹیاں ہوئیاں رکاباں ہوسن، لکھاں دے رش چوں بھڄدا ہویا قائم زمانہ دے قدماں تے منہ رکھ کے کہسی، میری کنڈ تے ٻہو، میں وکھاواں کہیں نیزہ ماریا۔ آ میں وکھاواں کہیں حسین پتھر ماریا۔ آ میں وکھاواں علی اصغر دی لاش تے کیویں ڳیا۔ اللہ عزاداری قبول فرمائے، خدا ہائے قبول فرمائے۔ ہائے کر کے روݨ آلیا، کربلا دے اندر، کربلا دے اندر برآمدی آخر وچ کوئی برآمدی۔ کربلا دے اندر آؤ، سارے مسلمان میرے نال آؤ۔ ہائے ہائے۔ اتھے وت وی پکھے ہن، ہوا ہے، لائٹ ہے، کوئی کسے نوں زبردستی نہیں بہایا۔ اپݨی مرضی نال بیٹھے ہو، ہتھ تھک جاندے ہن، کوئی انج کر لیندا ہے، کوئی انج کر، کرنا چاہیدا، تھک جاندا ہے۔ کدوں تائیں کون ٻہندا ہے زمین تے؟ ہائے ہائے۔ کون ٻاہندا ہے؟ کدی کسے ویکھے انہاں ڳلیاں وچ انہاں نوں آندیاں؟ اڄ